هي آهي الڙ جو گهر. الڙ جو گهر نه، هي در آهي در. هاڻي دروازي جو تالو ٽوڙ ته اندر داخل ٿيان. اندا، دروازو اندران بند آهي. ٻاهران نه ڪو تالو آهي نه ڪو ڪنڍو. پوء اندر داخل ڪيئن ٿينداسين؟ ديوار ٽپي اندر داخل ٿينداسين. پر ديوار ته تمام وڏي آهي. اسان ديوار تي ڏاڪا رکنداسين نه پوء به ڪونه ٽپي سگهنداسين. ڇو جو اندر داخل ٿيڻ جو ڪو رستو ئي ڪونهي ڪو. پوء جيڪر اندر اسان داخل نه ٿينداسين ته چوري ڪيئن ڪنداسين؟ بابا ويهو ته سوچون ٿا. ڪهڙا اڙي؟ هتي ڇا ٿا ڪيو؟ رک شرط. سوچون پيا. ڇا ٿا سوچو؟ توکي ڇو ٻڌايون ته اسان آلوء جي. چاچا آلو تون؟ بابا جي شگر لو ٿي وئي آهي سو اوهان کان شگر وٺڻ آيا آهيون. هن مهل چنڊا ڇو؟ ها چاچا آلو اسان شگر کي چيوسين ته هن مهل لو نه ٿي. کنڊ ڪير ڏيندو؟ پر شگر چيو ته الوء ڏانهن وڃو، اهو اوهان کي کنڊ ڏيندو. ٺيڪ آهي، توهان هتي ويهو ته مان توهان جي لاء کنڊ کڻي ٿو اچان، رک شرط. پر ڇا ڪيان يار، کنڊ ٿي به مهانگي وئي آهي، 90 رپئي ڪلو. پر هاڻي تنهنجي پيء جي زندگي جو مسئلو آهي، اهڙو پيء وري نه ملندئي سورتي ۾ به، رک شرط، کڻي ٿو اچان مان. بابا! ادي، مون سان ڪشتي رڳو مرد وڙهندا ڇا؟ عورتون نه وڙهنديون ڇا؟ ادي، چري ٿي آن ڇا؟ تون عورت ذات ٿي مردن سان ڪيئن وڙهندينء؟ اهو ئي ته مان پئي چوان ته پراون مردن سان ڪشتي مان ڪيئن وڙهندس؟ تون ڪنهن سان به ڪشتي ڪانه وڙهندينء. پوء هي جو هيترن ماڻهن کان پئسا وتا اٿئي، اهي ماڻهو توکي بخشي ڇڏيندا؟ نه بخشيندا ته ڇا ڪندا؟ زبردستي وڙهندا ڇا؟ پراون مردن تي ڪهڙو اعتبار، وڙهي به سگهن ٿا. ادي، ساڍا ست خير ٿيندئي. باقي اهو صوبيدار سوتلي ڪڏهن ڪم ايندو؟ اهو صوبيدار ڪهڙو ڪم ڪندو؟ اسان جي حفاظت ڪندو، سمجهئي؟ اڇا. ابا، منهنجا پيارا پٽ، مون کي پڪي اميد هئي ته اسان موچڙا کائي واپس اينداسين، پر اسان بنا موچڙن جي ناڪام ٿي آيا آهيون. ان جي لاء اسان کي شاباس آهي. بابا، اسان قد جا ننڍا آهيون، باقي عقل تمام وڏو اٿئي، اٺ جيڏو. اڙي وري به علوء کي ڏئي آيا آهيون، کڻي ته ان جو ڪک به ناهي آهيون. اسان چوري ڪرڻ ويا هياسين ۽ پنهنجي امتحان ۾ ناڪام ٿي آيا آهيون. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.